السلام علیکم جی آیاں نوں، ست بسم اللہ، بخیر راغلے، ستو خیر نال تے ویلکم۔ میں شیراز، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے شیراز ملانہ۔ میں ایں ٹائم آیا کھڑا ہاں سئیں ورکشاپ، ورکشاپ کیا ہے، وقاص اسلام آباد۔ ڈینٹنگ پینٹنگ ان تے پئی تے اے انہاں دا جیڑھا نا آٹو سپیئر پارٹ ہے پئی، دکان وی ہے نال، سارا کجھ ہے پیا۔ تے اے بھائی جان انہاں کولوں کم کراوݨا ہے، موبلائل چینج کرواوݨا ہے کھڑے اپݨی گݙی دا، ٹھیک ہے۔ تے وقاص بھائی جیڑھے نا او تلے وڑے پئن۔ وقاص بھائی، اے کتنا ٹائم لڳ ویسی کوں؟ 5 منٹ بس۔ 5 منٹ۔ دستی آؤ، دستی کم کراؤ۔ وقاص بھائی دا ایہو تے مطلب نا، کیا آہدن کوں، بینیفٹ ہے پیا۔ اے ݙیکھ، اے انہاں دے شاگرد ہن پئے۔ ہک، ݙو، ان تے ݙیکھو، اے بندہ نال ہے پیا۔ تہاݙا کیا کردار ہے؟ تساں اپݨا ݙسیسو؟ بس چپ کر کے ݙباوݨا ہے۔ تساں مستری وے؟ اے وی مستری ہن پئے، صحیح۔ اوئے، وقاص، نہ، نہ، نہ۔ وقاص، ڳالھ سݨا، اے والی دکان تہاݙی ہے؟ ہاں، ہاں۔ اچھا، اچھا۔ تے اے والا موبلائل انہاں کڈھا ہے، اے کوئی چل ونڄے ہا، کوئی 1500 کلومیٹر چل ونڄے ہا نا؟ چنگاٹھ ہے دی۔ ہاں، اے چل ونڄے، لیکن اساں رچ آدمی ہیں، اساں امیر آدمی ہیں، اساں ݙیکھو 1500 کلومیٹر حالے موبلائل چلݨا ہی، لیکن اساں پہلے جیڑھا نا چینج کرویندے پئے ہیں۔ پا یار، نویں جیڑھی بوتل گھن کے آئے ہیں، پا۔ اے ٹویوٹا کمپنی دی پا گھن کے آئے ہیں، ٹربو۔ جلدی کر، اللہ دا بندہ، حالے ویڈیو لڳی نہیں، تیری پبلسٹی واسطے کالاں پہلے آوݨ لڳ ڳئے ہیں، جلدی بھکا ایکوں۔ اے نواں تازہ موبلائل دا ݙیکھ گھنو تے او کالا ہی اے۔ او اے والا میکوں چا ݙیوائے گھر، اماں او کریسی، کیا آہدن؟ بھا ٻلیسی ایندے نال۔ جلدی ٻل ویسی نا، تاں دعا ݙیسی میݙی اماں۔ موبلائل شوبلائل چینج تھی ڳئے تے ہݨ بھائی جان ہک واری سیلف مریج ڳئے، ہݨ تھوڑا جیہا، ہاں جی، ݙساؤ۔ پلگ نہیں کم کر رہیا۔ پلگ نہیں کم کریندا، چیک کرو نا سئیں، کیوں نہیں کم کریندا؟ نواں پلگ۔ میں وی کہواں راہ چ رک کیوں ویندی ہے؟ جی، اتھاں ہے تے ٻیا نقصہ نکل ڳیا، انہاں آکھیا پلگ خراب ہے، آؤ۔ ہاں جی۔ اے گݙی تے تہاݙی فارغ ہے۔ ہاں۔ اچھا یار، فتح پور جو جیڑھا نا لیے چ آ ڳئے سے، لیے آئے ہیں تے شادی ہے، اے ݙیکھ، سارے رشتہ داراں دے، یکا سارا سارے رشتہ دار ہن۔ ایکوں تے ڄاݨدے ہوسو لیے والے جیڑھا بندے ہن پئے، مون سٹوڈیو۔ ہیں؟ مون ہے ہݨ کیڑھی ہے؟ ادھر ہی رکھا۔ ݙس۔ مون ہے۔ اے بھائی میرا کزن ہے پیا، ٹھیک ہے؟ اے ہی میرا کزن ہے، اے ہی میرا کزن ہے پیا۔ ہݨ تعارف آپ کرویسو، میں کرواواں؟ یار نہیں۔ اے یکے کزن ہن پئے۔ اے ݙیکھ، اے رزلٹ چیک کر۔ اے ٻلدا پئے۔ چھلیاں والے ٻیٹھے نے، ہݨ کوئی نہ کوئی کاٹا کریسن، ݙکھائے۔ اے لیندے ݙیکھو کیویں پئن۔ اے لڳ ڳئی وے۔ او ڳئی۔ او اتھاں ہی پٹ ڳئی۔ ایندا ہتھ سڑسی؟ ہاں، تلوں ہتھ سڑسی، تلوں بوتل ہی ہو ڳیا نا، بوتل ٹھیک ہے۔ بوتلاں چھوہر چاتی تے ودن، اے واقعی سڑسی ہے، ہتھ سڑسی۔ اے یکے ٻال ہن پئے نا، ایہو ٻال ہن۔ اے سارے گاؤں دے نا، ڈاکٹر بلال صاحب ہن پئے۔ جی، اپݨا تعارف کرویسو۔ موٹر سائیکل توں ہٹ ونڄ، ولا۔ نہ، نہ، موٹر سائیکل آندی نہیں پئی، تے گھن کے نہیں آندے پئے، ڈاکٹر صاحب۔ میں صدقے ݙیواں۔ بس ڈاکٹر صاحب تہاݙے کول آندے پئے، بوتل پیوݨ واسطے۔ آندے پئے، ڈاکٹر صاحب کولوں ویندے پئے، انہاں دا کلینک ہی ݙیہدے ہیں، انہاں کولوں بوتل ہی پینے ہیں۔ فانا بھرا ساݙے نال ہوسی، ٹھیک ہے فانی؟ ڄلدے پئے، ڄلدے پئے۔ ہݨ میں تہاکوں نا اپݨے ٻہوں جگری، جگری میݙا پھپھیر ہے، اوندے نال میں تعارف کرویندا پیاں۔ جمیل ملاݨا صاحب۔ کیا حال ہے؟ کوئی تعارف کرویسو اپݨا؟ بس ٹھیک ہے، اے ݙیکھو، اے پھپھیر ہے میݙا، سوہݨا سارا سوہیکھا، ٹھیک ہے۔ ایندے بعد قیامت ہن، زلزلے ہن پئے، ایویں ہے؟ آسن۔ آسن۔ ساکوں ڈاکٹر بلال جیڑھا نا، او سݙا ہئی اوندے واسطے نا، بوتل واسطے ستھ ماری ہئی، تے ولا تہاکوں پتہ ہے، مفت دی شراب قاضی نہیں چھوڑی، اساں کتھوں چھوڑ سڳدے ہیں؟ میں، میݙا کزن، تے اوندے توں بعد ازدی۔ اساں ویندے پئے ہیں ڈاکٹر بلال کولوں بوتل پیوݨ واسطے۔ اچھا یار، مسئلہ اے بݨا ہے کہ بوتل اساں واپسی تے پیسوں، پہلے میں سامان گھن گھناں، کیونکہ دکان بند نہ تھی ونڄے۔ میں ݙو کم کرݨا ہے، ہک تے شادی بھگتاوݨا ہے، ٻیا جیڑھا ہے پیا نال سامان ہی گھنݨا ہے، نا دکان دا سامان گھن گھنوں۔ ٹھیک ہے، ایکوں لینے ادھر ہی اے سٹینڈ، پارکنگ سٹینڈ ہے، اتھاں گݙی لا کے تے ہݨ ڄلدے اندر سامان گھننے، تہاکوں وہی نال دی نال چلا ہے۔ ہݨ ایہو کور ہی گھننے میں، کور وغیرہ جیڑھے ہن سئیں، اے گھدن، بل بݨدا پیا ہے، اے ولا انہاں کوں ݙے۔ سامان گھن کے سئیں آ ڳئے سے، سامان دا اے کجھ بل ہے پیا، اے بݨا جی 14170 روپے، ٹھیک ہے۔ اے یکا سامان گھدا سے، ٹھیک ہے۔ ہݨ واپسی ویندے پئے، ہک الحنین والے ہن پئے، انہاں کولوں ویندے پئے، انہاں کولوں ساݙا پیا ہے ݙو موبائل، اساں او چا کے ولا واپسی۔ الحنین والیاں کولوں سائیں ݙو موبائل گھنݨے ہن، کلیم والے صرف ہک ملا ہے۔ ݙکھا کنا کتے والا؟ او ݙکھیندے تہاکوں اے والا۔ اے ملا ہے پاور 700، تے جیڑھا ݙوجھا ہے پیا، او انہاں کولوں نہیں ملا۔ او ولا آہدن ایمی نمبر ونڄ کے سینڈ کریسو تے ولا اوں گݙی انہاں دی آندی رہندی ہے۔ بس اوں ٹائم ولا چا گھنسوں۔ موسم ݙیکھو لیے دا۔ شراز ملانا جو آیا ودا لیے شہر دے وچ، تے موسم تے پیارا بݨنا ہے۔ کیوں ہے ماما؟ بالکل ماما۔ ہے ماما؟ موسم بڑا وی آئی پی۔ ہاں۔ بالکل، بالکل، بالکل۔ موسم ݙیکھو، ہائے سمیکسی موسم ہے، سمیکسی۔ ہݨ بارش تھی کے جیڑھی ہٹی ہے، ہݨ ڄلدے پئے ہیں، جنہاں دی گݙی ہے یار، او بار بار فون کریندے پئے۔ ساݙی گݙی اتھائیں کھڑی ہے، اساں اپݨی چینے وت اوں حساب نال ولا ڈاکٹر کولوں ویسوں پاݨی پیوݨ۔ میاں کزن انہاں کوں گݙی واپس ݙے کے میں، استاد اسدی، ماما عرف ماما، ایکوں ماما آہدن، تے فانی، اساں آ ڳئے ڈاکٹر کولوں۔ ادھر بوتل ڈاکٹر صاحب منگوا گھدی ہے، آندی پئی ہے، اوہی تہاکوں دیدار کرینے، ولا ݙیہدے ہیں کیا سین ہے پیا، اڳوں والا وی نال ݙسیسوں۔ کیویں ماما؟ ماما، اے ݙیکھ، اے کزن ہوون تے ایجھے ہوون، نال آپ وی پکھا چلدا پئے، ساکوں جھلیندا پئے۔ انہاں the light the مسئلہ ہے، ٹھک ٹھکیا تھیندا پئے۔ مہمان نوازی ڈاکٹر توں بعد ختم ہے پئی۔ اے اوں ٹائم they آئے ٻیٹھے ہیں، ہݨ اے ݙیکھو پیندے پئے ہیں بوتل تے مہمان نوازی ڈاکٹر توں بعد ختم ہے، اینڈ ہے۔ تابعداریاں کروں، بوتل وہی سے، او ڄمی ہے۔ اچھا۔ ٹھیک ہے، وݙی تھئی ہے، ولا گیس بھریچے، تیار تھئی ہے، پلویندے پئے۔ او لیٹ، اساں لیٹ ہیں تھئے۔ ڈاکٹر صاحب، تہاݙے مریض جو اتنے آ ڳئے ہیں، ڈاکٹر کولوں یار ہک مریض ٻہوں آ ڳئے ہیں۔ ٹائم ایہو ہے مریضاں دا، میکوں لڳدا ہے یکے بیماری اڄ تھئے۔ تازہ پلوینے وہا کے، تازہ ولا بڑھا کے، بوتلاں بݨا کے، تازہ پلوینے۔ شادی تے، او یکے شادی والے نے۔ شادی کھا کے ہݨ اتھاں نہیں، میرے تے کیشاں تے لیزم لائی۔ لیزم؟ شادی کھا کے۔ چلو آؤ یار، ڈاکٹر صاحب، تساں گھن۔ ہݨ سائیں بوتل شوتل پی گھدی ہے، ہݨ گھندے ہیں ڈاکٹر صاحب کولوں اجازت۔ ڈاکٹر صاحب، ہݨ ساکوں ݙیو تساں اجازت، اساں وینے ہیں، ولا جݙݨ آئے لیے تہاکوں ملسوں۔ اللہ دی امان۔ ٹھیک ہے؟ سلامت۔ اللہ پاک خیر کرے، ہݨ اٹھیو تے ساکوں ملو، اساں ڄلوں۔ ٹھیک ہے سائیں، کمال مہربانی۔ شکریہ جی، اللہ دی امان۔ ٹھیک، ٹھیک۔ کمال محبتاں جو انہاں ساکوں ٹائم ݙتے، عرفان بھائی۔ ڈاکٹر صاحب، تساں ݙتا ہے، اتنے مریض ہن، ولا وی ڈاکٹر صاحب ساکوں ٹائم ݙتا ہے، انہاں دی بڑی مہربانی ہے۔ نوکریاں کروں، غلامیاں کروں، نہ، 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 ڈاکٹر صاحب، بڑی مہربانی۔ اللہ دی امان، شکریہ۔ شکریہ، شکریہ۔ اللہ حافظ۔ ٹھیک ہے۔ ڈاکٹر کولوں بوتل پی کے تے ولا اسدی بھرا دے خرچے دے اُتے اساں کھاندے پئے ہیں۔ اے کوئی کناں دے مشہور؟ میرانیاں دے مشہور پکوڑے تے چپساں۔ اے کھاندے پئے ہیں۔ تے کھا کنوں ولا تہاکوں ملدے ہیں۔ کھاندے تے تہاکوں ایں کر کے تے نہیں ݙکھا سڳدے نا۔ منہ وچ پاݨی آ ڳیا ہوسی۔ ہاں نا، میرے منہ چ آ پاݨی آ ڳیا۔ گرم ہی وے۔ او، ونڄݨ ݙے، ونڄݨ ݙے، ونڄݨ ݙے، ونڄݨ ݙے، آٹو ہے، آٹو، کھڑ ویسی۔ جلے، جلے، جلے۔ اچھا جی، اتھوں پکوڑے کھا کے تے ہݨ آ ڳئے ہیں بھئی رضوان، رضوان جیڑھا ہے نا، اندر ڳیا پیا ہے، او ساکوں کارنیٹو کھویندا پیا ہے۔ ٹھیک ہے، کارنیٹو چاکلیٹ والی اے کھاندے پئے۔ ایندے چیک کریندے پئے وے۔ حال چلی وی؟ ہاں، ہتھ کوں نپ کے کھڑا ہے۔